gosh, Tran Maragash Mehman Hayal Habar Ahnivati Jandegant Gidan TV Tipa Kanak Alami Naint Gidan TV Wati Charo ko Goshtaro ka nihatira yak wasilai ke darshan azati sar yakin darid o watilas mahalo ke asratiya pa nibishta kar o kawas siyasi o mazhabi sarokana hamayani jande zuban habar kanage moka o asrati dant گدان ٹی وی تران مرا گشے بنداتا میں پر مہرین سلامان قبول کنے شرفمندہ ہر جگہ ہر کجایت شاتو گلباتت مرچی مگب کنا بلوچ سیاست سرا انچوش کے میں چاہ رہا ہوں کہ بلوچ سیاست زیادہ تر یا گیشتر دو بہرانی تہا کار کنا گئے انی بلوچ سردگار تہا بلے یکنی مگی میں چاہ رہا ہوں کہ ہما مردم کے وطر قوم دوست گوشائیں یا قوم پرست پارٹی گوشائیں کہ اب پاکستان فیڈریشن یا ایران فیڈریشن ملک فیڈریشن منن طور اودا پارلیمانی سیاست کا نگائیں یک طبقہ ہمائیں اردومی طبقہ ہمائیں کہ آگوشی کے نہ پاکستان کے جبری قبضہ کرتا بلوچستان سرا بلوچستان ایک آوتی ایک ریاستی بوتا ہے آزاد اسٹیٹ ہی بوتا میں ہم آزاد اسٹیٹ ہم آزاد حیثیت اور ہم آزاد ہستی کے دنیا دی ہستیں بحیثیت ملک آپدہ زندگ بھی تو اور بلوچ وتی ہستی وط مالک بھی جوستش ہیں کہ ہما مردم کے پارلیمنٹ تہاں پاکستان پارلیمنٹ تہا گا تو بیچارے وانی یونٹ اچھے بغیر پداشتہ دو ہشتہ اچھے بغیر تک روچے مروچیا ہما مردم کے اتر قوم پرست ہما پارٹی کے اتر قوم پرست یا قوم دوست پارٹی گوشاں آ پارلیمنٹ تہا یا بزاں ہفتہ سال اچھے بغیر تک روچے مروچیا تک آیا پاکستانی فیڈریشن تہا بلوچ را بحیثیت قوم بلوچ را بحیثیت قومی جہتا منارے نگا انگا تک پرچہ ناکاما دومی نے مگا ہما آرگنائزیشن اور ہما پارٹی کے بلوچستان آزادی گپا کا نگایا گپا نہ بلکہ جدوجہد کا نگایا کہ بلوچستان ہوتی ہما آزادی اسٹیٹ بحال کا نگ لوٹ گایا اڑا میان استمانی حوالے بزاں کے انٹرنیشنل حوالے اڑا بلوچارا بحیثیت یا کہ بلوچ جنزارا یا بلوچارا بحیثیت قوم یا بحیثیت آرگنائزیشن یا بحیثیت پارٹی دنیای سطح یا میان استمانی سطح منارے نگا انگ تک ناکام آئے یا کامیاب نبود تگا اشانی سبب چھیاں اشانی ریزن چھیاں اور ہمیں بابت مرچی ما گپ کنا ہمیں پہ میں جوستانی پسو حاطر ما دعوت داتا میں دیدگیں سنگت وجہ خلیل بلوچ کے یہ جوستانی پسو مرچی میں دیوانہ گونے گو کہ خلیل بلوچ نیشنل مومنٹ مرکزی چیئرمین ہے اور ایک جوانے نوشتہ کاری اور جوانے ایک تو دانشوریوں گشت کرت کنے لیڈر یہ چے بید تو وشت کنا وجہ شمارا مرچی ما بنداتا گدان ٹی وی وجنا باتیں وجہ منتوار گدان ٹی وی منتوار سنگتن چیئرمین صاحب ما گپ پدا سوشل ایشو تر ایہا طرح جوست نکنا کہ شما مسئلہ کی اشتر بلوچ گو ریاست جوڑ کنا گائیں تو بندہ تمنتر ایک جستیش کنا کہ شما ہما آرگنائزیشن پارٹی کے بلوچستان آزادی گپایاں بزاں کہ ہمارا ریجن تھا کہ بلو یک ملک کے وتی ملکی حیثیت بحال کرنے گئے جدوجہد شما کرنے گئے گوڑا کرنٹ ایشوز آنی سر بزاں ہستے جاورانی سر کے مچاراں گوڑا ہنی اودا یک سینسیٹیو ماحولی ریجن وط یک جنگی عام آچیں یک نمگی چائنا یا حتی ہوتی دستپاد وہاں کرتگاں دومی نمگا فرسکاں امریکہ اور ایران ان ٹسل چل گیا سیمی نمگا کہ مستر خطرناک ترین شکل کے آتا ایک طالبانائزیشن یہ شکل ایک ملائیت شکل ایک مذہبی فرقواریت تو ایوڑی شکلی آتا افغانستان قبضہ بوتا نو اے سچویشن آنی تہا تئی تمام ملکہ کے تو جوڑ کرنے گئے ہمیں ریجن اتہائیں کہ ریجن آس لگ گتا یا ریجن سینسیٹیو ہیں گوڑا اے سچویشن اتہا اے حالت آنی تہا نو بلوچ فیوچر چی بیتے ہیں یا شما ہم قومی جنز کے ہستے ہیں آئی چیلنجز چی ہیں شما حکمت عملی چی ہیں
بشار شمس بلوچ کے بلوچ کے ریجن تا نشتا ایک انتہائی اہم ریجن ہے افغانستان کے میں ایک مزنے ایک بارڈر ہے افغانستان لگی یقیناً آئی کہ اما زمین اسرا یک سیاست تھی بھی یک چونے حالات ہو دا پیدا با یقیناً مارے افیکٹ کرنا کہ میں بارڈر یک کے دومی کو پیشیں کہ ما ہر وقت کہ میں جو دیتا شدت آتا یا کہ یا کما بربریت گیش کی بوتا دشمن نے مگچی پاکستان ریاست نے مگچی میں مزنی مخلوقی لڑتا شتا افغانستان مطلب دنیا تو واحد ہیں اما بلوچے کی مستریں مہاجرانی پاپولیشن افغانستان تائیں اوندہ آباد تو یقیناً بلوچارا متاثر کام بلے چونکہ آئی وتی ایک سیاست تھے آئی وتی ایک آلات آئی سیاست کستے میں واہگانی بنیاد بود کرتنا کا چونکہ شبہ کوئسچن کیا ہوتا طالبانائزیشن ہے یا کہ مرچی یا ہوتا کیا ما سیچویشن ہے آئی سر ہیں تو پچر ما گوشت نہ کرنے کی جی ما متاثر نہ بیں بلے منی خیال اسی کہ ہمارے ایک بعض ہم افیکٹ نہ کرنا کہ میں ایک ہما سجائیں کہ میں میور ہیں یا ہما وتی سیاست ہے کہ ہما ایک گوشت کرت کرنا کہ چو ایک ڈائریکشن ایک اس نے آرہا مکمل جوڑ کرت نہ کرنے کی جی آو داخر آئی چکی مساری ہوشتن کہ زمین سر وتی ہما کہ ہما قومن نشتگاں اینی وتی سیاست اینی وتی آلات چونکہ آو دا یک نیشنلسٹ کہتے ہیں حکومت بھی ایک نیشنلزم کہتے ہیں آو دا عروج کے یا کہ آو دا سیکولرزم بھی مطلب آئی پازیٹیو اثرات میں سرا یقیناً کپاں چونکہ انو آو دا طالبان نے اقتدار آفتگان تو یقیناً ایک خوف کہتے ہیں ایک خطرہ استیں کہ بلوچ سماج تا کہتے ہیں اما کہ ایک ریاست پاکستان ہے کہ ایک مزنے کوشش ہوتا کہ ماں ادا مذہبی کہ ایک جو مذہبی شدت پسندی ہے یا کہ ہما ایک مذہبی ایک رجحان ہے سیاست تک استعمال کارا بلے آرہ بلوچ نیشنلزم ہر وقت کس نے کاؤنٹر کرتا بلوچ سیاست بلوچ زمین بلوچ کے کما ہسٹوریکلی کس نے مچارا بلوچ ہما ایک چوما نیشنلزم آئی آئیڈیولوجی مضبوط ہیں آرہ کو آئی رجحان کس نے جو مذہبی شدت پسندی ہے نمگا کم ہوتا آئی ہر وقت بلوچے کیا ما نیشنل کوئسچن ہے بلوچے کیا ما آئی دو ربیدگ بوتگاں یہ بلوچی کستے ہما سیکولر کیا ما اسٹیٹس ہیں آرہ بلوچ مخلوقہ گیشتر بلوچ شاگردار گیشتر ایکسپٹ کرتا تو لہذا اسی ما ہمیں امید کریں کہ امکان کستے میں زمین سر کم تر بھی کیا ہوگا ملائیت اثرات زیادہ بیان میں مخلوق کستے چھو مذہبی ایک کلچر ہے یا مذہبی سیاست کستے تھا شدت پسندی کستے مذہبی شدت پسندی نے مگر اوڑے امکان کستے منی نزدہ کام دومی کا پیشن کے جی آپ کا انچو کہ ما گوشتا کہ میں ایک مزنے ایک مخلوق کی کیا ہوتا ہر وقت کہ میں زمین اسرا مخلوق کس نے مجبور ہوتا لڈو بارہ گڑا مواجرت کس نے زندگی افغانستان ہوتا تو انو آودا کہ ہما طالبان نائزیشن ہے یا طالبان ہے کہ ہما ایک حکومت ہستے تو آئی پاکستان ہے کہ ہم انفلوئنس ہیں طالبان سرا یا کہ ہما ٹیک اوور کرنے کے تھا پاکستان ہے کہ ہما ایک مزنے کہ ہما سپورٹ مسترے ہوتا کیا ہوتا نیٹو امریکہ پلس کستے ہیں مندوق ہوتا اسی باوجود طالبان کہتے ہیں در کپا تو اشرا پاکستان ہے کستے ہیں ایک مزنے سپورٹ ہوتا تو خطرہ کستے ہیں کہ پاکستان ہے کوشش ہمیں بھی کہ طالبانہ بلوچ خلاف یا کینچو کہ چارتا کہ ہر وقت بلوچ ریفیوجیز یعنی مزنے کے ساتھ ہی کستے ہیں
افغانستان تا ٹارگٹ کنگ بودتا جنگ بودتا اینا پریشان کنگ بودتا تو ای وڑے یک ضرور کستے یک خوف ہستیں کہ ای امکان ہستیں کہ اشارہ پاکستان بلوچ خلاف استعمال بکا بلے مسئلہ پر کہ ای طالبان لیڈرشپ پر ہم ہمیں یہ چیز لوٹی کہ بلوچ کیا ہما زمین ہے یا بلوچ ہما جغرافی ہے یا بلوچ ہما سیاست ہے بلوچ ایز اے نیشن کستے ہوتی ایک دشمن جوڑ کرنے گے یا کہ ہوتی واسطے کستے ای ڈسٹربنس منی خیال کی باید ہمیشہ کی طالبان لیڈرشپ یہ چیز بفهمی بلوچ گو یا کچھ پتہ تضاد گو طالبان نیتا من کھلا ہمیشہ نہیں کہ استا آئینی تاؤں بازیں گروپاں کہ آئینی وتی وتی جتا جتا انٹرسٹ ہیں چونکہ فرض کریں ایک کیا پاکستان سپورٹ کرنے گئے کسی ایران یا کسی سعودی باندھا تو روچ ایشانی ہوں بگندے وط موتا انٹرسٹ ہیں دیما کلیشز نہیں آیا تو کچھ افغانستان تھا یقین کہاں مطلب یہ طالبان نہیں کیا مردم بنیاد گوشے یا کیا سرزمین کسے بہتر کسے اسٹڈی کا مطلب آؤ اما کی وارلارڈز بعض مضبوط اور مذہب نام سرا یا کہ ہم آرگنائزیشن کس نے ایک مذہبی ایک نیریٹیو ایک سلوگن یہ سرا جو یجا کنک کھارے بلے بندہ ای گپ کس نے صحیح ہے کہ آؤ مختلف گروپس کہ آئے نا سپورٹ کرنے کا ہے تو مختلف گروپس کس نے یجا گا تو ای امکان ہستے کہ شانی تا پدا یک ای وڑے تضاد کس نے مسترے چست بھی تو بار کے قبل از وقت مشک پرچے کے اما تنگ سے تک کسی ٹائم ہم نگوستا پتہ ہے کہ طالبان ایک اما 20 سال ساری کیا ہی اما اقتدار ختم ہوتی تھے ایک مزنے جنگی ایک مزنے ایکسپیرینس سے چھپا دو گا تو آئینی تا ہم چاہتا کہ میں محسوس کرنے گا کہ ہمیں ہم پشتون ایک اس نے گپا جانے گا یا کہ پشتون نیشنلزم میں گپا جانے گا تو ای وڑے ہم کس طرح رجانے ہستے ہیں کہ آودا چو اما کے پشتون انٹرسٹنی خلافہ یا افغان انٹرسٹنی خلافہ بگن دے کس نے آپ بعضی چیزیں کی روتے ہیں آیا طالبان کسیں تسلیم مکان چاہیا پاکستان نے مجھے فورس سے انفلوئنس سے کس استعمال کریں یا کہ دیگر کس طاقت کا تو بگن دے چیزیں وائڈ بھی کرنا بلے بعضی چیز مسئر پر دوں کہ تنینگ سے تنکہ گوشہ قبل از وقتا پرچے کہ طالبان نے ٹیک اوور کرنے گا رنو لاہتے ماں بھی آتے دیم تیرہ بعضی چیز کستے ہیں پچر چاہم نہیں مکایاں ہوتی بلوچہ نہیں تھا ہوتی تو کی مسئلہ بلوچہ نہیں چشکے ما گندگائیں کہ بلوچستان تہا آجوی پسندیں بعضیں تنظیماں بعضیں پارٹیاں آرگنائزیشن کاراں کہ آئینی پدا یکی دومیہ گوں وط موتا نزدیکی یا رابطہ نیستاں اسی نقصان ایش بے گیا کہ ہم غلط فہمی گوشے یا مس انڈرسٹینڈنگ گوشے یا بعد چیزیں نسرا ہم تپاکی نیستاں کڑشانی تا دوری پیدا ہو گئے اور پرشت پروش زیادہ بہ گئے پدا شما پارٹی ایک سیاسی بی این ایم کے شما ماس پارٹی ہوں گوشے کہ بی این ایم میں ایک سیاسی پارٹی موجودگی یا پدا مسلح تنظیمانی ٹکر ٹکر بوگ اور شما ادا پدا ایک کنٹریبیوشن ہے ما چو گندگا نیا آیا شما ویسے تے ماس پارٹی ایک تنظیمانی تا پارٹیاں تو ٹکر ٹکر بوتا شما چھے مطلب رول چھے ادا کرتا ہے چھے کانا گائے ما خیر شما نگندگائے ما سرپدنا کہ ما اتفاق نہ کرنا پرچہ کہ ای بلوچ درمیانہ کی اما ایک بعضیں کیا اختلاف گوشے وطمہ ہوتی تو کی اختلافات گوشے ای مرچنگ اپنا اشان سک دے رہے ہیں بوتے گا منی خیال 2011 چی شنتا شدت آتا کہ سک باز کستے ما یکی دومی خلافہ نبشتہ کرنا گپ کرنا یا کہ بعضیں چیزاں جو مطلب ما سر پدما کہ اے ٹائم پیریڈ تا ہمارا سک باز کستے ما لاس کرتا ہے بنیادی سبب ہمیں بوتا کہ وطمہ ہوتی ہے ہمیں اختلافات آزاد کستے ہیں انچو جو گروہی ایک شکلی کستے ہیں آشتے گا کیا ہے ہمارا سک باز نقصان ہوتا ہے بی این ایم
BNM इस तरह कहते हैं, BNM बलूच वायदे पार्टी कि मैं कहते हैं पार्टी सेक्रेटरी जनरल शहीद डॉक्टर मन्नान जान कहते हैं खुले आज हुई लोग कहते हैं मिलिटेंट ऑर्गेनाइजेशन से नहीं कहते कैंप्स हैं कहते हैं विजिट का रोते हैं लीडरशिप को मिली चाहे बलूचिस्तान लिबरेशन फ्रंट है बलूच लिबरेशन आर्मी है यूनाइटेड UBA BRA भाई खुले लीडरशिप किसने रोते मिली और कोशिश हमें कर के ये तजादात किसने इख्तिलाफ खत्म बेबा माँ किसने वती जोदार अक्षर डायरेक्शन ही इश्तराक किया किसने मुश्तरक जद्दोजहद इत्यादि दात करते तो आई एफर्ट्स बुतगा मन वैसे BNM में चेयरमैन किसने मनी वती पर्सनली किसने गो अर्ची के बलूच लीडरशिप आस्ते गो खुले ना मनी आला वाला बुता और मां कोशिश करता कि एक मजबूते अलायंस से बिटाई एक मजबूते इत्यादि बिटाई मन ख्याला एक अलायंस से मिलिटेंट ऑर्गेनाइजेशंस आणि चीजें जोड़ होता है इसी जोड़ होता बलूच नेशनल मूवमेंट कैसे संगठन हम कंट्रीब्यूशन होता है हम कैसे नजदीक करने की कोशिश करते हैं कि माँ की दूरी होते अधूरी कैसे मकाम देखना और हमें कोशिश देते रहा हम में जो होते हैं कि माँ देते रहा इशारा देमा बराम बिकना हलवाल बिकना और हमें कि कसाने गैर नजरियाती इख्तिलाफात या कि गुरूही इख्तिलाफात या कि हम ज़ाती पसंद नापसंद ईशानी सर कहते हैं कोशिश हमेशा कि ईशानी सर बलोच लीडरशिप या कि दुनिया को नज़दीक भी ताकि वती जोहदारा एक शर्रें और महकमे कहते हैं सिंतिदात करते हैं जी मैं नतवारा शो में उम्मीद करना कि शमूती में जोहदा वर्जादारी कि कौमी सवाल सरा या कि अलायंस से सरा के सिंगल पार्टी इस तरह तो देम तरह जोस्त का ना भले एक देगे जोस्ते में नहीं हस्ते कि शुमा वत गुशी के पार्लिमेंटेरियन पाकिस्तान है वहाँ ऑर्गेनाइजेशन या पार्टी के पार्लिमेंटेरियन बलूच कौमी काज़े वास्ता या जोहदे वास्ता अंशु नुकसान रहा चूँकि पाकिस्तानी फ़ौज बड़ा दुमीनी में का चाह रहा है कि हमें पार्लिमेंटेरियन यानी अहदेदार या जोनल सदर आस्ता यूरोप बड़ा हमें आज़ादी पसंदें ऑर्गेनाइजेशन यानी पार्टियाँ नहीं नज़दीकी या कुमक और तावान गुमेशा अंशु सक्का हंसते और एदा कनगा ते एदा शुमा होती पार्टी होती लाइन अच्छी क्लियर न करने मतलब एदा एदा अच्छी मतलब इसी तरह सवाल नबी मां जवाब देगा इस तरह का कि ये पार्टी पॉलिसी या डिक्लेयरिंग की पार्टी बलूच नेशनल मूवमेंट पाकिस्तान पार्लियामेंटेरियंस यानी बारह किसते हैं ओपिनियन चाहिए कि हम पार्टीज किसते हैं पार्टी के पार्लिमानी सियासत करना आइन इस तरह बलूच नेशनल मूवमेंट किसते मौक़िफ़ चाहिए या बलूच नेशनल मूवमेंट पार्लिमानी सियासतदार किसते चिक्से एक बुलाएं ज़ाहरे किसते सरपद भी चिक्से प्रेनुक से सरपद भी जो दे वास्ता नु मतलब यूरोप ता मनज़न कि शुमा कुजाम इवेंट में शी इवेंट मनी देना नेस्ते कि बूता या पार्लिमानी पार्टी एक किसते आवदे एक प्रोग्राम में कुछ था माई प्रोग्राम और सपोर्ट कुछ था ये कि अन्य गस्ते के दौरान यूरोप सरदार ताउल्लाई बूतगत या एदा बूतवल मना जिसते के नवाब खैर बख्शी बीबी या कि एदगा पार्टी ने एदगा मर्दम वास्ता बर सरदार अताउल्ला और पार्लिमेंटेरियन ने बूतगा वो दो बीएन में मतलब बाकायदा मर्दम वददार कार करते को मक करते सरदार अताउल्लाई ची बूतत सरदार अताउल्लाई रोचश मना इंतगा हमेशा इवेंट करते गतेश एदा पार्लिमेंटेरियन पार्टी BNP ने मगा चे हमेशा मगा पाया एक चीज़ है ना आउदा खैर शुमा बेहतर आउदा सिचुएशन जाने आउदा बलोच कैसे एक कसाने अम्मा फिंगर टिप्स हैं इस तरह कैसे साहब अमेरिका तो चिक्सा यूरोप तो चिक्सा आउदा चिक्सा अगर आउदा ऐसे कम्युनिटी आए एक अम्मा पुरस्दाश्ता एक प्रोग्राम ही कुछ निकले इसे आई पार्लिमानी कैसे पार्टी एक पॉलिसी एक से तायद नबूता कि मैं पार्लिमानी पार्टी की पॉलिसी तायद करता हाँ मतलब कुल्ले लीडरशिप सरदार अताउल्ला किसने बलूच सियासत है एक मजने आई रोल होता एक मजने किरदी होता
नहीं कि आई गुमा में कि मा लाइन इसरा ये नजरियाती किस्ते इख्तिलाफ गुता माई कंट्रीब्यूशन रात पे कि एक मजने कंट्रीब्यूशन गुता बलोच सियासत बलोच आगरता एक मजने ना ये बड़े अगर इवेंट ये का संगत अगर रहा है कि दुनिया को मक करना मतलब ये जिंदो मरगा हस्ता दिमतरा हम बा मनी ख्याल बशी कि ये शे एक मजने रदी नहीं है कि रदी ने क्या आर्गुशी क्या ये पार्टी पॉलिसी जिससे ने रहा जी चेयरमैन साहब वहाँ कमो मैं उस्तमानी हवाले दिखे जो स्थिक है ना कि माँ जोहद दंचुश के कानग माँ पे सरगोश्त के बलूच अन्नू जोध के कनग उती मुल्क के आज़ाद करने के खातिर भले अंशुश के बाद ICRC इंटरनेशनल कमेटी ऑफ रेड क्रॉस है कानून मुताबिक और जिनेवा कन्वेंशन है तो कानून मुताबिक कि चार है उड़ा एडिशनल प्रोटोकॉल 1 आर्टिकल चलो से और चलो 2 उसी के एक आज़ादी पसंदें गल यारा हमा वादा रिकॉग्नाइज करनक भी मनक भी कि एक सेंट्रल कमांड ये पाबंद भी और पदामा सेंट्रल कमांड एक सियासी पार्टी ये पाबंद भी नुदा दो जोस्ता यकी वैसे कि आया बलोच हमें रूलानी मुताबिक आए एक सेंट्रल कमांचो ऑर्गेनाइजिंग के सेंट्रल कमांड ये सियासी पार्टी ये पाबंद भी या दूमी आया बलोच वतरा हमें आज आगाह सरकुर्त का कदी के एक हबी बड़े सिस्टम ये था तरतीब ये था बेहतिंगो अच्छा मनी निज़ा इसी तरह कसते हैं कार कनक लूटी इसरा सरपद बुग लूटी माँ मतलब सक बाज उछता कि मैं क्या मैं स्ट्रगल है कि कुवत है इसी कि माँ एज इंस्टीट्यूशन कसते होती माँ जोहदा दे माँ बर गए एज इंस्टीट्यूशन होती जोहदा दे माँ बरे तो ता वक्त कि माँ एक सेंट्रल कमांड पाबंद माँ बे या कि ता वक्त कि मैं माँ दुनिया रे ई बावर कनाइत कुर्त माँ करने कि माँ एक मजबूते एक पॉलिटिकल डिसिप्लिन एक इससे पाबंद है या कि मैं माँ की स्ट्रगल है जो सिर्फ किसते हैं उती पावर इस तरह या कि तुपंग इस तरह किसते हैं बेस्ड नहीं बल्कि आ रहा आई क्या मैं कंट्रोल है पॉलिटिकल किसते हैं कंट्रोल है तहत कार करने का तो इसी तरह हमारा किसते कार करने लूटी और ये अलमी पर जोदानी किसते देमरुई खातिर पर जोदानी कामयाबी खातिर किप्चर माँ वार लाड नहीं अगर माँ किसते वार लाड नहीं बड़ा किसते जेडे मैं ख्याल है कि मैं किसते प्रोग्राम में पॉलिसीज किसते अगर वार लाड नहीं बड़ा बा माँ कोड़ा किसते ई रीजन था ई किसते माँ कि बलोचे जमीन इसरा या कि बलोचे के हमारे जियोपॉलिटिकल इम्पोर्टेंस है या बलोचे हमारे रिसोर्सेज आने किसते इम्पोर्टेंस है मतलब बलोच वती किसते आई एज ए नेशन किसते अगुती सरजमीन है हमारा कि एक मेहरी अस्ते या कि नेशनलिज्म में मजबूत है एक जो ओबी यार बलूचिता के अस्ते या कि बलूची कि जियोपॉलिटिकल या कि रिसोर्सेज एंड इम्पोर्टेंस है ई किसते सक्का बाज मतलब दुनिया वास्ते किसते बलूची हमा की एक मजबूत है कि हम जुनून है कि गुती जमीन अगुती वसाएगा मनी ख्याल इशरा किसते मन्नारे नहीं वास्ता जरूरी है कि माचो अमा वार लाड किसने जोड़ मबे मैं बेसिक किसने ताकत किसरा मबी माँ होती किसने माँ होती जोहदा किसने अमा की इंटरनेशनल लॉज हस्ता माँ किसने आईनी हमारा पासदारी हम करने लूटी और हमारा अमा पैटर्न किसने रेग लूटी और हमारा वती इंस्टीट्यूशंस के से इनकस मजबूत करने लूटा अगर ना माँ अंशु की मर्ची ये होती ये रीजन था या कि दुनिया ये तक जाएगा मैं चाह रहा कि वार लाडजम की मजबूत भी आओ तो सिर्फ किसते हम जंगी एक बुनियादी सोचे निकला दुनिया वास्ते काबिल कबूल नहीं आई एक मगर बगुशें कुछ एक रोजनाएं किसने एक आकिबते पर आई वास्ते गिंदग नबी बल्कि माँ अगर मैं तो यूनिटी भी मैं तो किसते हैं एक माँ एक की दुनिया अंडरस्टैंडिंग भी और माँ होती किसते हैं एक शर्रे मजबूते इंस्टीट्यूशन टाइने होती जंगारा होती किसते हैं तुपंगारा एक माँ
پولیٹکس سے کستے تابع کنے ایک پولیٹیکل جنگی کستے مباور کنا ان دنیا نہیں خلا ای میں بنیادی ایک ضرورت ہے اسی طرح کستے کار کرنا اس طرح جیڑا اس طرح کستے پیش رفت ضرورت ہستے کہ ماں بھی کرنے. جی چیئرمین صاحب میں کم تر جوست کرنا پتا ہمیں کہ سنگل پارٹی اور یک کوئی اتفاقی اس طرح ولی اسی پیسر کہ ما ہمیں جنگ کے جاری ہیں بلوچانی شما سیاسی پارٹی منتر پیشر گوست کے شما نظر درستانی سر سکیں چارہ گئی اور شما بعضیں سرد و گرم ہوں دستگاں اواری ہوں شما چی وشی کہ بلوچ ہمیں جنگا کے کنگ آئیں انٹرنیشنلی میں حوالہ نہ ہوشے گا ہمیں میں جوست کرنا گاؤں کہ بلوچ ہمیں قومی جنگ بلوچ قومی ایتھکسانی چنچ پابند ہیں. اسی جواب اتر چھو یک کما براہ راست کستے ما جنگا گو ما جنگی ڈسپلنا گو کستے وابستہ ہیں یک سنگتی امرائی گیشتر دات ہوتکن تو یک چیز ایسی کہ جنگارا چھو جنگ وطی چیزیں ایتھکس سمجھتا میکیلا ما چھو بچارا بلے اسی باوجود کستے ما دستا کہ ما چوش کتا میں ما زمین اس طرح کہ ما جنگ دیما رہے گئے آئی تا بعض جاگہ کسے خیالداری کنگ بھی کہ جی دا ما کستے ما بلوچی ایتھکس نہیں کستے خیالداری بھی کنا تو چین وائلیشن کستے ما ندستا یہ بعض کم بوتگا ایکسیڈنٹس بوتگا یا کہ بعض جاگہ کستے اگر ما چو دستا کہ لاتے ناصر پدی بوتگا بلے چو اما ایتھکس نہیں کستے ہوتی خیالداری بلوچ کستے اما کی جنگے پڑا کستے سرگرم یہ چیزیں نہیں ماں میں سرپد میں کہ خیالداری کستے گیش اچھی گیش کرنے کے کستے جو دستے ہیں کہ آودشی وائلیشن کستے گندگا نیائے گئے آئے صاحبہ کی مبوشن کی جیدہ اما ہوتی ایتھکس نہیں کستے خلاف ورزی بازیں دیر ہو گئے بہرحال بعض جائے ردی بوتگا ردی یعنی کستے ما گشتا مانگتا گوشیں کہ جی غلط تھا ہر جگہ ردی بھی ردا رکھتے ما باید رد بگوشیں اور میں کہ اما ایک اسٹرگل ہے کہ جو دے بندہ تھے مکیلہ اشریک سے مزن ٹائم ہے ہم نگوستا کہ ما بگوشیں کہ جی ایک مزن ٹائم پیریڈ ہے چی گوستا یا کہ یہ ایک جو ریولوشنری کستے ہیں ایسٹس بوتگا یہ ہینڈ اوور کنگ بوتگا ما ہمیں اوشن کی کوشش ہمیں بھی کہ بعض چیزیں خیالداری بھی کنو چین چیزیں چھے میں بھی کہ آئیے چھے تئی ہما کے سماج تا کہ تئی ہما ایک قدر جوڑیں ایک ریسپیکٹ جوڑیں یا مخلوق ایک ٹرسٹ جوڑے ہما کستے ختم بھی اگر یک جدوجہد وتی کستے ایتھکسنی تا کار کا وتی کستے اما دو دانی کستے اما ریسپیکٹ کا یعنی پاسداری کا نو آودا ایک ٹرسٹ جوڑ بھی نو آودا کستے یک کوہی مردمی یک پاہوالی یک شوانی یک دہکانی گوتی جو دگو اتر کستے جوڑی نہیں اور راستان تھی بلوچر داشتہ مروچی تک تو اگر بیچارے کہ ای رام ہمیں دو تی ایتھکسان داشتہ کہ وتی لا بوتگا وتی کوڈ آف کنڈکٹ بوتگا خیر مطلب دیگه بعض وقت نظور ہے چیئرمین صاحب یک جستے مطلب ایش ہم ضرور کرنا کہ انی دیگه ایک پندلی سازک بے گئے بلوچستان تھا کہ جنوبی بلوچستان اور شمالی بلوچستان مطلب انی شکار ہوا اور آل در بوتگا ڈاکومنٹری کاغذ ایشا صرف بگندے کر فنڈنگ نہیں اس طرح کسی اناؤنس کرتنا کرنا گئے یا تو سی پے کے مسئلہ ہیں کہ سی پے کے مرکز کراچی شفٹ بے گئے ہوتی پروگرام اکوموڈی لے کر گئے گوڑا ای تو چوشے ای وڑے پندل کے ایک انگا ہیں ای پہ بلوچ واسطہ ہم وڑے لکیر بوت کرت کنا کہ گول سمت لائن ہے لکیر وڑے نے کہ بلوچ دوری درمیان آتا یہ چیز چو نقصان دہ ہاں ہم وڑے چیز کے ریاست آستہ آستہ اسٹیپیں ارکنانے اچھا ہر وقت کہ یک خوف ہے کہ اما قبضہ گیرہ محسوس کرتا بڑا آئی انچو بلوچر بارو بان کرتا مختلف لائن زنیتا مختلف ٹکر زنیتا مرچی ہم بلوچے کہ اما اسٹرگل ہیں بلوچے اما جو دیں اما بھی رشتہ یا اما بھی رہ گئے دیما کہ ای کوشش ہستے ہیں کہ پاکستان ریاستے کیا بلوچر مزید بار بکا اور آئی وسط کسی دوری پیدا بکا آوتی امیکس گیش کستے فورس خیر انو ساک باز آئی ڈپلائی کرتا مطلب آئی اتیاد بندی اما وڑا بکا
یکما دوری کستے ہمارا رنگا جوڑ بکن تاکہ ای بلوچ پا مشکل ببا مشکلات ببا بلوچ مخلوق بلوچ قوم یقیناً کستے پاکستان ایوڑیں کہ ہما ایک پندلے کہ آئی سازتا آرا تسلیم نہ کن آئی مخالفت کا آئی خلافت کستے مزاحمت کا بلوچ مزید کستے وطرہ جو بارو بان کنگے بلوچ رکستے مزید بارو بان کنگے اسی بلوچ واسطے کستے افورڈیبل نہیں بلوچ یک مضبوطی قوت ہے یک مضبوطی جدوجہد ہے کہ ہوتی آزادی واسطے بوگا آئی کستے بلوچ تا بعض سرپدی پیدا کرتا بلوچ کستے پولیٹیکلی وقت ہم سرپدیں تو یہ کوشش یقیناً بھی بلے ما سرپد بن کے یہ کوشش تھا یا کہ پاکستان نے کستے یہ کوشش کی جیما بلوچستانہ جو ایک مزن مدت یہ تھا کیا کہ تی غلام ایرکن آئی سر کستے گیشا چی گیشو کی تسلط دار تو بلوچ اتنا ہی سرپدی ہستے کہ بلوچ وتی جدو جہد کستے اما سمتانی تعین کا نگزا اور بعض پندلانی خلاف کستے مزاحمت کا جی چیئرمین صاحب ہمیں گپ کہ ہم مردم ایشو ادا رہے ہیں کہ ارود ہزاریں و ایک قوم پرستے کے کاراں آجی والا یا کسی گڑا ایک گپ علم ہر ایک کی اشکونا گلوٹی کہ اتحاد باریا یا کہ نزدیکی باریا نو من جستکم وہی گڑا کنا کہ اگر میں پارلیمنٹرین ہم بیچارا بلوچ ما گپا نو کہ اما بلوچ کے پارلیمنٹرین سیاست کا نگاہیں پارلیمنٹرین ہم بیچارا کوڑا آیا نہیں ہوں یک وابی بوتا شاہ نواب اکبر خان دورہ نچے بغیر تروچے مروچیا یا شروع اچھے میں الائنس کے بی این اے بوتگاں یعنی سنگل پارٹی واب چاہے پارلیمنٹرین بوتگاں یا کہ آجوی پسند ینگا پورا نبی اسی وجہ چیاں بچار سنگل پارٹی 2004 غالباً شہید نواب اکبر خان صاحب کستے ہمیں گپ کرتگت اور آئی گپا چرند میں بی یسو ایک ڈیلیگیشن یا مام شتگتا نواب صاحب کستے میں مجلسی بوتگت تو نواب صاحب سنگل پارٹی کا پیر کرتگت سنگل پارٹی میں کہہ رہا کستے مختلف الخیال ہے مردمہ کستے بلوچ سماج تا ہے دنیا تر جگہ کی بھی ہے منی خیال چو بعض مشکل ہیں کہ ما خیالات ہیں کستے بیاریں یک پکنا تو بلوچ کے ہم سماج ہیں یا بلوچ ہم ایک ہم سیاسی کے ایک یا قبائلی کہ ہم ایک دروشوں میں تو آو دا مشکلات گیش بوتا ہیں کہ مچو ایک سنگل پارٹی ہے کسی نیم ویبریں بلے یا کہ واگی بوتا یا کہ لولے بوتا میں کوشش ہمیں بوتا ما کستے ہما ٹائم ہم نواب صاحب کو ہمیں گفتا کہ مارا جو ایک متحدہ محاذ مجروع کرتا نہیں اگر ما سنگل پارٹی جوڑ بھی ویل اینڈ گڈ سکا شریں ابرے سکا شریں کستے پیش رفتے کہ موتی مختلف الخیال مردمان کستے ایک پوائنٹ اس ریجہ کرت کریں وہ ماتی آج بھی کستے جو دی دیم کرت کریں اگر نا ہمارا یک مسلح یک کستے مارا جو متحدہ محاذ ہے کستے مارا جو کنگی کہ متحدہ محاذ ہمیں کس مضبوط بھی ہیں چونکہ شما ساری کوئسٹن کرتے کہ ہم کہ میں مسلح جدوجہد ہے مسلح جدوجہد کستے ہمیں محاذ ہے کستے آپ پابند بھی محاذ ہے کستے کنٹرول کار بتا اسی چپاد کستے 2004 اسی سر کوش بودت خیر پدا بلوچ نیشنل موومنٹ وجہ چیئرمین غلام محمد صاحب شہادت چیران ما ایک ڈرافٹ ٹائم تگت ڈرافٹ کستے ہم مقصد ہمیشہ کہ ما اگر چو یک اتحادی نیم گو شت نکنے یک ما کستے سنگل پارٹی نیم گو شت کرت نکنے میں کستے موقف ہمیشہ کہ ما ہمیں تجویز ایر کرتگت کہ ما ہمیں تجویز داتے گا کہ ما ایک باڈی کستے ما کونسل جوڑ بکنے تاکہ کونسل تھا کلیں بلوچ آج بھی یہ کہ ہم پارٹیز ہیں آرگنائزیشنز ہیں یعنی کلیں نمائندگی بھی اور نواب خیر بخش صاحب کہتے ہیں میں تجویز ہمیشہ کہ نواب خیر بخش صاحب کہتے ہیں آئی سرکما شما بھی
تو دا مطلب بی این ایم بی ایس او بی آر پی ملیٹنٹ آرگنائزیشن کستنے مگچی آئین نمائندہ تاکہ ماوتی قومی پالیسیز کستے ہیں امی پتر اچھی کستے ماوتی قومی پالیسیز ہمیں تو ڈسکس کرتے پہ کہ میں اما کی نیشنل پالیسی آ یک کی بھی تو ای تجویز کستے ماما ٹائم ہم اس طرح ڈرافٹنگ ہم کرتے گت مکلم بلوچ لیڈرشپ پر آئی کاپیز داتے گتا ما امیشی جن امی ڈرافٹ بابت دورندہ ما گو پیروش صاحب میں لیتے گتا مارا امی ریکویسٹ کرتے کہ اسی طرح شما کار بکنے شما اس طرح کستے انوائٹ بکنے یا کہ ماں کستے انویٹیشن داتے گا سنگتانا کستے ما ڈرافٹ داتے گا اگر شما ایشی سرکماشی ضرورت کنے اگر شما ضرورت نہ کنے تے میر عبدالنبی بنگرزئی صاحب کستے آ بلوچ سیاستہ کستے ایک نام ہے ایک غیر متنازع شخصیت ہے لہذا ہم کستے بلوچ نیشنل موومنٹ واسطہ قابل قبول ہے اگر ایدگاہ آرگنائزیشن زمین کستے ایک اتفاقی رائے سے جوڑ بود کرت کا تو مطلب یہ ہر وقت کوشش ہوتا ہے شہید ڈاکٹر منان جانے کستے مان چکے ساری گپ کرتو کہ آئی ریا گو بلوچستان کستے کلیں ہما کیمپس کلیں لیڈرشپ اگو ملا گالوال کنک یا کہ میں بی این ایف کستے ٹائنے گے یا کوشش کہ میں بی این ایف ٹائن تگت یا کہ شاہی چپا 2017 کستے منی پرسنلی وتی ہم کستے کانٹیکٹس بوتے 2016 پلس 2017 تک کیا کلیں بلوچ لیڈرشپ اگو تو مطلب یہ میں ہر وقت کوشش بوتا انگت ہستے کہ ماں اسی طرح کار بکنے ماں وتی میں جو دامی بھی کہ ماں وتی مخلوق آ رہا یک چو مضبوط فورم ہے ایک مضبوط پلیٹ فارم ادات کرت بکنے ایک مضبوط کسی یونٹی ادات کرت بکنے اور میں سرپت بن کہ میں ماں کی میں نجات کے ماں گوشے کہ قومی نجات ہمیشی تھا ہے کہ ماں جو ایک مضبوط الائنس سے ایک مضبوط اتحاد تا وقت کہ ما شکر نکن منی خیال ما چو ای بیرا ہوتی ما ضرور یہ کر دیتے ہیں کہ شتا میں گپ کستے ما ہوتی گپار سر کرتا میں ما دنیا بازیں جاگا بلوچ کستے جو یا کہ بلوچ سرزمین سرا ما کی قربانیاں ما جدوجہد آئی بلوچ جدوجہد کستے ریکگنائز کرتا بلے اس طرح انگتا یک کستے مزید آرہ کستے رول دار کرنے کے واسطہ مارا ہوتی ایک مضبوط اتحاد نمور کستے پیش رفت کرنا گے اس طرح کستے ڈسکس کرنا گے اس طرح عملاً کار کرنا تاکہ ماں ہوتی جدوجہد آرہ کستے گیش اچھی گیش کستے مضبوط کرتو کنے تاکہ ماں کیا ماں زمین اس طرح کی انتہائی ایک اہم سرزمین کستے واؤں دے اہم سرزمین اس طرح کی میں نشتے گی آوازہ دنیا کستے انٹرسٹ ہمیں دو وابستہ تو آئینی واسطہ بلوچ کستے قابل قبول بھی کسے ہمارے ای نگاہ مچاری کی جی ای وار لارڈزاں کسے ای ٹرائب کستے چیزیں مردموں کسے ہر ٹرائب چیزیں مردموں کسے ای مطلب ای چیز کستے اشارہ ختم کرنے کے واسطہ اور ہوتی اما ایک غلامی چی کستے نجات واسطہ یہ ضروری ہے کہ ماں یہ ڈسکشنز کستے ایش میچور بکنے اور عملاً کستے ماں ایشی نیم پیش رفت بکنے جی وان شو بعض جوانے خیال ہیں سوچاں پچھے یک سوالی پبلک کے تہا عام جنتا مخلوقات تہا ہمیں ہستے ہیں کہ آجوی پسند پرچہ وط موتا اتفاق نبا آگام پارلیمنٹرنی ہے گو کہ نظریاتی اور یہ کہ ہوتی ایک سیاسی پارٹی یہ ہوتی ہے سائنس آف ڈائریکٹریٹ بیت ہیں یا ڈائریکٹریٹ آف سائنس سے بھی یا وتی وڑا کار کا بلے قومی پوائنٹ ہے اس طرح اتحاد بوگ و مرچی باندھ من خیال نہ صرف انٹرنلی کے زمین سرا بلکہ انٹرنیشنلی اون تی اولی ضرورت ہے اور یہ بابت نو کے سر پر اتحاد اس میں کوشش کرنا گا کہ ہمیں سیاسی پارٹی کے ہستا کہ ڈننا ہے یا تہاں یا جی ہاں میں کوشش ہستے میں رابطے ہم چیزیں سنگتوں کو بوتا مزید کسے ہوتی رابطہ وسط دے کی کوشش کرنے دائنش انشاءاللہ اے درگتا کسے جو یک اتفاقی ہستے ہیں کہ میں سنگتا ہے بلوچ نیشنل موومنٹ یا وقت پالیسی بوتا کہ ما ایک کستے اتحادی نیم کا کیا ماں کی کوششی بھی ایک پیشرفتی بھی
بلوچ نیشنل موومنٹ کہتے ہیں آئی تھا آئی کنٹریبیوشن یا کیا آئی رول ضرور کہتے ہیں آ رہا دیما برگی کوشش کا میں رابطہ نہیں کہتے میں کوشش کریں کہ میں رابطہ چونکہ میں ساری ہوشتا کہ 2017 تک کہتے ہیں ماں اجدا تھا ماں تی رابطہ میں کہتے ہیں گیش اچھی گیش کوشش کرتا کہ میں رابطہ بھی ایک نزدیکی بھی تو خیر حالات ہمیں رنگا ہے کہ میں چو بعضی چیزیں چو مسلسل داشت کو اتنا کرنا کہ میں سچویشن حالات ہمیں رنگا بلے بہرحال میں کوشش ہمیشہ کہ میں پدا ہوتی رابطہ کہ اس نے تیز بکن جی منتوار وجہ کہ شما آتے میں وعد پاس انداثر بھی ایک بری پدمش میں لک منت کہ شما مرے شرف دات واتے منت اور شن باز مہربانی جی شرف بند شما گوش در گئے تو وجہ خلیل بلوچ نیشنل موومنٹ چیئرمین اہمی گپ کرنا گیا کہ بلوچ جوہدہ گندیمہ برگ لوٹی یا کہ بلوچ رائے ایز اے قومی جہتا دنیا تہا وتر زندگ دارگ لوٹی گوڑا باید انت کہ آدریگت انت کہ آوتی قومی مفادتا نہیں ہاترا اگر سنگل پارٹی بود کرتنا کا گوڑا یک الائنس یا اتحادی شکلہ یا قومی مفادتا نہیں بنیادہ یک بوگ آئی بنیادی ضرورت ہیں تاکہ ای رنگا بلوچ کار مکان بگندے باندہ تروش دنیا تہا میانستمانی حوالے وتی مناری نگے ہاترہ بازیں وحدی زوال بکان گو ہمیں دانکان دیوان وحد پاس آثر بھی تاکہ دیمیں مراگش زندمان وشبہ